عليكم ورحمة الله. كيف دايرين؟ لاباس عليكم؟ رمضان مبارك سعيد بالصحة والسلامة ولهنا وراحة البال إن شاء الله يا ربي. اليوم غادي نخدمو أنا وياكم إن شاء الله مادة الإنجليزية السنة الثالثة إعدادي. وصلنا ليونيت 9 environment هي البيئة. اضطريت أنني نفوت هادوك جوج صفحات حينتاش نظرا حيت تعطلت، وكاينين الناس اللي كيطلبوا مني باش نخدم معاهم يونيت 9. إذن غنخدمو على بركة الله. إذن عندنا Jim from London is phoning Monia in Marrakesh. إذن جيم كيكلم مونيا من لندن، ومونيا كاينه في مراكش. عندنا هنايا في الديالوج الأول جيم and مونيا. Hello, this is Jim speaking. How are you, Monia? Fine, thanks. And you? Not bad. The weather is terrible here. What's the weather like there? It's lovely. إذن جيم كيلقي التحية لمونيا وقال لها hello مرحبا. This is Jim speaking. إذا بغينا نقولو هذا جيم كيتحدث، هو المتحدث. How are you؟ كيف الحال مونيا؟ Fine. قالت ليه fine يا بخير. Thanks. بخير الحمد لله ولا بخير شكرا. And you؟ وأنت؟ قال not bad ليس سيئا. The weather is terrible here. الطقس إذا بغينا نقولو خايب أو فظيع عندهم تما. here هي هنا، الطقس فظيع هنا. What's the weather like there؟ كيفاش دير الطقس عندكم نتوما؟ قالت لي it's lovely زوين. إذن ديالوج نمبر 2 فيه نيت جيم and مونيا. And what's the temperature؟ It's 34 degrees Celsius. How about London? Is it cold there? Yes, very cold. The temperature is low. It's 6 degrees Celsius. إذن قالت ليه، إذن جيم قال لمونيا وماذا عن الطقس عندكم تما؟ قالت ليه عندنا 34 درجة مئوية بغينا نقولو تاعت الحرارة. How about London؟ How about London؟ ماذا عن لندن؟ Is it cold there؟ واش عندكم البرد تماك؟ Yes, very cold. Yes نعم، very cold هي بارد جدا. The temperature is low. إذن الطقس منخفض. It's 6 degrees Celsius. إذن عندهم 6 درجة. The dialogue number 3 between Jim and Monia. كذلك كاين بين جيم ومونيا. إذن جيم كيسول مونيا قالها is your brother هشام nearby؟ واش الأخ ديالك هشام قريب منك؟ قالت ليه no he is in Agadir. إذن قالت ليه لا كاين في أكادير. أكادير where is it؟ فين كاينة؟ is it in the south of Morocco؟ إذن كاينة في الجنوب ديال المغرب. إذن غادي نمرو الصفحة 75. Listen and write true or false, then correct the false statements. إذن قالوا لنا كيف ما اعتدنا listen اسمع and write واكتب صحيح أو خطأ، ومن بعد نصحو الجمل اللي عندنا، نصحو الجمل اللي خطأ. The false statements هما لي فراز اللي خطأ. Jim is chatting with Monia on the internet. False. Jim is phoning Monia. إذا قلنا واش جيم كان كيشاتي مع مونيا في الانترنت. خطأ، جيم اتصل بمونيا. إذا عندنا هنايا 5 statements 5 تاع الجمل. مونيا is speaking from رباط. واش مونيا كانت تتكلم من رباط؟ إلا رجعنا شفنا Jim from London is phoning Monia in Marrakesh. إذن مونيا كانت كتحدث مع جيم من
مراكش ماشي من الرباط. إذا قلنا false منيا is speaking from مراكش not from الرباط. إذا ما كانش كتحدث من الرباط ولكن كانت تتحدث من مراكش. غنمروا لافخاز تانية. It is fine in London. إذا هنايا كنتهضروا عنا على الجو في لندن واش مزيان. إذا false the weather is terrible here. إذا غنقولوا false. إذا قلنا false the weather is terrible here. The temperature in London is low. إذا حرارة الطقس كيف كانت في لندن كانت منخفضة. إذا صحيح true. حيت إلا رجعنا للديالوغ غنلقاو the temperature is low. إذا جيم كيهضر قال ليها حرارة ديال الطقس عندهم منخفضة. إذا صحيح. هنا نمرو لافخاز رقم 4. Is it 30 degrees Celsius in London. واش كانت 30 درجة تاع الحرارة كانت في لندن. إذا كانت عطينا هنا it's 6 degrees Celsius. كانت 6 درجة الحرارة ماشي كانت 30. إذا false it's 6 degrees Celsius. نمرو لافخاز رقم 5. Agadir is in the south of Morocco. إذا أكادير كاينة في الجنوب ديال المغرب. إذا صحيح. Exercise number 2. What's the weather like? إذا weather هو الجو و temperature هو درجة الحرارة. نتفقوا عليها. إذا weather هو الجو و temperature قلنا درجة الحرارة. إذا عندنا هنا listen and speak then use the table to ask and answer questions. إذا عندنا هادو وهاد الطابلو هذا وغادي نكونوا أسئلة وأجوبة بحال هاد ليكزامبل اللي عطيناه هنايا. عندنا هنا توني وفهمي. What's the weather like in Cairo. اشنو هو الطقس اللي كاين في القاهرة. إلا جينا نشوفو عطينا هنا الصاني الجو مشمس rainy ممطر snowy فيه الثلج cloudy غائم windy فيه الريح. إذن هنا the weather in some capitals today. الطقس في أولا الجو كيف داير في بعض العواصم اليوم. كايرو قاهرة باريس بلفاست سيدني رباط. إذن عندنا هنايا S sunny R rainy SN snowy W windy و C cloudy. إذن هاهما S sunny R rainy SN snowy W windy C cloudy. إذن hot هي درجة هي حرارة كاينة الحرارة. cold هو كاين البرد. very cold كاين البرد بزاف. hot هي الحرارة كيف تنقولوا. هنا 30 degrees Celsius 8 degrees Celsius -8 degrees Celsius 35 degrees Celsius 50 degrees Celsius. إذا حنايا غادي نديرو ديالوغ بحال هذا اللي عندنا هنايا. هنايا قالولنا what's the weather like in Cairo. It's sunny. And what's the temperature there. It's hot. It's 30 degrees Celsius. إذا هادشي اللي عندنا هنا في الجدول. هيا عندنا كايرو sunny هيا S ودرجة الحرارة كيف دايرة hot فيها 30. إذا نفس الشيء هنا في باريس. إذا غنقولوا what's the weather like in Paris. اش غنقولوا عندنا R غنقولوا it's rainy. غنقولوا and what's the temperature there. غنقولوا it's cold.
it's 8 degrees Celsius. إذا أنا غادي نكتبهم وغادي نقراهم أنا وياكم. إذا قلنا دابا غنسألو على باريس. إذا توني and فهمي what's the weather like in Paris؟ ما هو الطقس في باريس؟ It's raining. And what's the temperature there؟ It's cold. It's 8 degrees Celsius. إذا هادشي اللي عندنا في الطابلو اللي شفنا. إذا أنا هاد الديالوج اللي غادي ندير راه ماشي بنديرو غير من راسي، ولكن غنحترم هاد المعلومات اللي عاطيني في هاد لو طابلو هذا. مفهوم؟ إذا غنمر للحوار الآخر غنسأل فيه على بلفاست. إذا توني and فهمي what's the weather like in Belfast؟ It's snowy. And what's the temperature there؟ It's very cold. It's -8 degrees Celsius. إذا جبت المعطيات من هنا. هيا in what's the weather like in Belfast؟ ما هو الطقس في بلفاست؟ إذا قلنا it's snowy. هيا snowy. And what's the temperature there؟ وكيفاش دايرة درجة الحرارة؟ It's very cold. بارد جدا. 8 درجة. إذا بغينا نقولو ناقص 8 درجة مئوية. غنمرو دابا ونسألو تاني على سيدني. What's the weather like in Sydney؟ كيفاش داير الطقس في سيدني؟ It's windy. عاصف. إنه عاصف. And what's the temperature there؟ وكيفاش هي درجة الحرارة تماك؟ It's hot. درجة الحرارة إلا بغينا نقولو مرتفعة. It's 35 degrees Celsius. إذن فيها 35 درجة مئوية. وغادي نكملو نفس الشي. غنسولو على الرباط. غنقولو what's the weather like in الرباط؟ وغنقولو it's cloudy. غائم. and what's the temperature there؟ كيفاش دايرة درجة الحرارة؟ غنقولو it's warm. دافئ. it's 50 degrees Celsius. فيه 15 درجة مئوية. إذا قلنا غنمرو where is تطوان؟ أين توجد تطوان؟ listen and speak. اسمع وأعد. then ask and answer a partner. ومن بعد اسأل وأجيب الشريك ديالك. إذا غنشوفو بعدا هاد البوصلة هادي كيف ما غادي نقولو north شمال، south جنوب، west الغرب، east الشرق. إذا عندنا هنا رضا وعندنا نيك. I live in Tétouan. Where is it؟ It is in the north of Morocco. إذا قال لي I live in Tétouan. أعيش أو أسكن في تطوان. Where is it؟ أين توجد؟ It is أو لا it بالشورت فورم in the north of Morocco. توجد في شمال المغرب. إذا نتوما غتسألو مثلا for example أنايا هنا درت you and partner. أنا والشريك ديالي مثلا قلت I live in Marrakech. Where is it؟ It's in the south of Morocco. إذا أنا أسكن في مراكش. Where is it؟ هي فين كاينة؟ هاد كتعود لنا هاد إزيت على مراكش. Where is it؟ فين كاينة مراكش؟ It is هادي راه short form. ممكن نقول it's ممكن نقول it is in the south of Morocco في جنوب المغرب. وانتم بطبيعة الحال كل يدين المدينة فين كيسكن ويسأل ويجاوب. إذا قلنا north الشمال، south الجنوب، west الغرب، و east الشرق. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم، وبالتوفيق للجميع ان شاء الله يا ربي. الى باقي الفيديوهات الجايه ان شاء الله.